پيارا شاگردو، آئون آهيان ڪرشن لال پرمار. اڄ پاڻ ٻاراڻي جو سبق ٽيون لکڻ سکنداسين. سٽن تي ڪيئن اکر لکبا آهن. اچو ته پاڻ لکڻ سکون. سبق ٽيون، س ب ڪو، سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو. ته اهو سين زبر س هي سٽ تي لکبو آهي. هي سين جون ٽي اڻيون ڏئي پوء ان سان گڏ بي بدڪ کي ڪڍوس ۽ سين کي زبر ڏيو، بي کي زبر ڏيو، بي زبر ب ۽ ان سان گڏ قاف قلم کي لکو. قاف قلم کي لکي ان کي پيش ڏيو. هي ٿيو سبق، سين زبر س، بي زبر ب، قاف پيش ڪو، سبق. پوء ٽيون ٽي ٽوپي کي ڪڍوس، سٽ هي ۽ ان کي نقطا ڏئي زير ڏيو، ٽي زير ٽي، ان سان گڏ ي واو نون پيش يو، ٽيون. هاڻي ڀتي، ڀتي ڪيئن لکنداسين؟ ڀي کي هتان کان پين کي هيٺ کڻي اچو، هيستائين سر تي کڻي اچڻ کان پوء اڳتي ڇڪوس. هي ڀي زير ڀي ان سان گڏ تي زير تي، ڀتي. پوء هي ي زير هي، هي کي هي سر تي لکو. هي لکڻ کان پوء هن کي ي ڏيو. هي ي زير هي، همزو زبر ا، هي. وري ڀت لکنداسين، ڀي زير ڀي، ان سان گڏ تي زير تي، ڀت تي. الف مد آ، الف کي هتان کان هيٺ لائين تائين ڇڪنداسين، سٽ تائين، پوء ان کي مد ڏئي ۽ هي ي هي لکنداسين. هي کي هي ڪري، هي ڪري ۽ ان کي ي ڏينداسين. هي ي هي آهي. پوء ڇ تي، ڇ تي، ڇ زير ڇ، ڇ کي هي لکنداسين. ڇ زير ڇ، جڏهن ڇ ڪنهن ٻئي اکر سان گڏ لکبو آهي ته ان جي صورت هي ٿيندي آهي، ڇ زير ڇ، هي تي زير تي، ڇ تي، هيء، هي، ي زير هي، همزو زبر هيء، ڇ تي، ڇ زير ڇ، تي زير تي، ڇ تي، الف مد آ، هي، ي، هي، آهي. پوء تڏي تي، تي تاري کي هيئن لکنداسين، سٽ تي، تي زير تي، ڏال زير ڏي. ڏال کي اسان هيئن لکي ڪري هيئن لکنداسين، سٽ تي ۽ نقطا ڏئي ۽ ان کي زير ڏينداسين، ڏي زير ڏي يا ڏال زير ڏي. تڏي هيء، هي، ي زير هي، همزو زبر هيء. تي زير تي، هن سٽ تي اٿي اچڻ کان پوء اڳتي ڇڪنداسين. تي زير تي، ڏال زير ڏي. ڏال کي اسان هي لکنداسين ۽ ان کي زير ڏينداسين. تي زير تي، ڏال زير ڏي، تي ڏي. الف مد آ، هي، ي، هي، آهي. پوء ا ڏ، ا ڏ، ا الف زبر ا، ڏ زبر ڏ يا ڏال زبر ڏ، ا ڏ، هي الف زبر ا، ڏال کي زبر ڏينداسين، ڏال زبر ڏ، ا ڏ، پوء گا ڏا، گا، گا الف گا، هي گاف کي الف ڏيو، گاف الف گا، ڏال الف ڏا، گا ڏا. پوء ڀ ڳا، ڀ ڳا، ڀ، ڀي زبر ڀ ٿيندو، هي سٽ تي ڀي ڀولڙي کي زبر ڏينداسين، ڀي زبر ڀ، پوء ڳي الف ڳا، ڳي الف ڳا، ڀ ڳا، پوء تکا، ت تيز تي، هي تيز تي، کي الف کا، تکا، وک، واو زير وي، خ زبر خ، وک، پوء ڇت، ڇ زبر ڇ، ٽ زبر ٽ، ڇت. سبق ٽيون، ڀتي، هيء ڀت آهي. ڇتي، هيء ڇت آهي. تڏي، هيء تڏي آهي. اڏ، گاڏا، ڀڳا، تکا، وک، ڇٽ.